جی السلام علیکم ورحمۃ اللہ، پیارے دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ کافی ݙینہہ بعد حاضری لڳدی پئی ہے۔ تے اگر چینل تے نویں ہوے تاں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن تے بٹن آل تے کلک کرسو تاکہ میری آوݨ والی ہر ویڈیو تساں دوستاں تک مل ونڄے۔ ٻیا خیریت ہے دوستو، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ اڄ کل نا سوشل میڈیا دے اتے تساں ݙیہدے پئے وے، ماشاءاللہ شہباز شریف دی حکومت نے غریبیں کوں اٹا فری ݙتا ہوا ہے، جیندے وچ میں وی شامل ہاں۔ تے میں اٹا چایا کل اور او استعمال کریندا پیاں، الحمدللہ بالکل صاف ستھرا اٹا، بالکل صاف ستھری روٹی۔ اور عوام وی، اصل اے نا، اساݙے اندر ہݨ اے تھی چکے، سارے پاکستان دے اندر گروپ بندیاں تھی چکے ہن، ہر ادارے دے اندر گروپ بندیاں۔ اگر کوئی پی ٹی I دا سپورٹر ہے، اگر او کوئی ادارہ وی ہے، اگر او پی ٹی I کوں سپورٹ کریندی ہے تاں او ادارہ فٹ ہے، او زبردست ہے۔ اگر او ادارہ پی ڈی ایم کوں یا مطلب اے پی پی، پی ایم ایل این یا جے یو آئی، ف، ایف، انہیں کوں مطلب اگر سپورٹ کریندے تاں او پی ٹی I والیں دے واسطے خراب ہے۔ ہݨ ایہو کجھ سارے سپریم کورٹ دے اندر تھیندا کھڑے، ٹھیک ہے نا؟ ترے جج وی بچے ہن، انہیں پتہ نہیں کیا فیصلہ ݙتے، کیا تھیوݨے، میں خبراں نہیں سݨیاں۔ تے سوشل میڈیا تھوڑا گھٹ یوز کریندا پیا کیونکہ تھوڑی جی مصروفیت ہوندی ہے، ایں وجہ کنے ٹائم نہیں ݙے سڳدا پیا تساں دوستیں کوں وی۔ تے حالات ایں حد تک ڳئے پئن وے نا، میں تہاکوں ݙسا نہیں سڳدا۔ حالات اتنی کشیدہ تھی چکے ہن کہ اٹے دے اتے وی سیاست تھیندی پئی ہے ہݨ لوگیں دی، ٹھیک ہے نا؟ اگر یار ترے تھیلیاں، 30 کلو اٹا کہیں غریب کوں مل ڳئے تاں تساں اونکوں اپریشیٹ کرو، تساں اپریشیٹ نہیں وے کر سڳدے، چلو اوندے اتے سیاست تے نہ کرو، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، چلو کتھائیں اصل اے تھئے ہݨ فوڈیں دے اندر داݨے جام تھئے لاتھے ہن، کٹھا تھئے لاتھے ہن۔ پچھلے سال تہاݙے سامݨے جیڑھیاں بارشاں تھئن، نئے آئن، مطلب اے سیلاب دی وجہ بارشاں، پاݨی پتہ نہیں کتنا کٹھے تھی چکے ہن فوڈیں دے اندر۔ انہیں کوں بیماری اے ہے، کوئی حکومت جیڑھی وی آوے، انہیں کوں اے چاہیدا ہے کہ داݨے رکھݨ دے واسطے نا کوئی فوڈ دے اندر کوئی ایہو جہاں نظام ہووے کہ او سیف ہوون۔ فوڈیں دے اندر 2-2 فٹ، 3-3 فٹ the پاݨی میں اپݨے اکھیں دے نال ݙٹھے میں، ٹھیک ہے نا، پاݨی کھڑا ہئی اور داݨے لاتھے ہن تھئے۔ تے صاف ظاہر ہے جیڑھے کٹے تلے آ ڳئن یا انہیں دا کوئی مطلب محفوظ تھیوݨ دا نظام کائنا ہا، انہیں داݨے ڳلݨا ہی ڳلݨا ہا۔ تے کجھ داݨے ڳل ڳئن، انہیں کڈھ سٹن، کجھ ایویں صحیح ہن، کجھ حالت درست ہن، مطلب 60%، 70% صحیح ہن، تے 30 یا 20%، 40% داݨے صحیح کائنا ہن۔ پچھے صاف ظاہر ہے انتظامیہ تہاکوں پتہ ہے اڄ کل رعایت کوئی نہیں کریندا، انہیں دبا ݙتن، انہیں کوں فلور ملیں والیں کوں انہیں اٹا بݨا ݙتے اور او اٹا غریبیں تک پہنچ ڳئے۔ پچھے جیندا جیندا نصیب، جیکوں جیندا اٹا ملے، کہیں کوں کھٹا ملے، کہیں کوں صحیح ملے، جیویں جینجھا ہی ملے، چلو مل ڳئے۔ اچھا، میں دوست ہک نال ڳالھ تھیندی پئی ݙو ترے ݙینہواراں پہلے نا، او ݙسیندا پیا یار کہ انہیں بارشاں ہݨ جیڑھیاں بارشاں تھئن ترے چار ݙینہواراں پہلے، ݙو ترے ݙینہواراں مسلسل بارشاں رہ ڳئن، انہیں دے اندر او آکھے مزدور ہے شودا، دیہاڑی دار ہے، تازہ کارندے شام دا کھاندے۔ تے او ݙسیندا پیا کہ یار کم بند تھئے ڳئن، کوئی کم کائنا ہا، بھک کنے مردے ہاسے، کہیں دوست کوں فون کیتے، اوں کوئی 5-6 کلو اٹا پچا ݙتے۔ ٹھیک ہے نا؟ اچھا، ݙو ترے ݙینہواراں او سارے ایں گزرن۔ اگر اوں بندے کوں 30 کلو اٹا مل ڳئے، اگر اوندے 15-20 ݙینہواراں صحیح گزردن، سکھے طریقے نال ٻال اوندے کشادہ روٹی کھا سڳدن، تے اساں کوں کیا تکلیف ہے؟ اساں اٹے دے اتے وی سیاست شروع کر ݙتی ہے، کوئی سوچݨا چاہیدا یار، ٹھیک ہے نا؟ تے اگر سیاست ساری اٹے تک محدود تھی ڳئی، تے پچھے اساں اپݨے ذہن کنے مفلوج تھی چکے ہیں، ٹھیک ہے؟ کہیں ٻئے ٹاپک دے اتے سیاست کرو، ٹھیک ہے نا؟ مہنگائی ہے، اوندے اتے اساں وی منیندے ہیں مہنگائی ہے، ٹھیک ہے نا؟ اور خوشخبری یہ ہے کہ اسحاق ڈار نے بغیر I am F دے قرضہ گھدے ہوئے کوئی بیرونی قرضہ چکتا ہے، سی ملک ڈیفالٹ تھیوݨ کنے الحمدللہ محفوظ تھی ڳئے۔ جیڑھے کم منݨ دے ہن، اساں چاہے کہیں پارٹی نال وی تعلق رکھدے ہیں، اساں انہیں کمیں کوں اپریشیٹ کروں، اساں منوں انہیں کوں کہ یار اے کم صحیح تھیندا پئے، ٹھیک ہے نا؟ عمران خان دی حکومت دے اندر جیڑھا بے نظیر انکم سپورٹ پروگرام ہے، اونکوں وسیع کیتے اوں بندے نے، ٹھیک ہے، اونکوں نویں بندے ایڈ کیتے سی، ٹھیک ہے، جیندے وچ میں یا میرا گھر اہل تھی ڳئے، ٹھیک ہے نا، یا میرے نال دے ٻئے غریب دوست بھرا جیڑھے ہمسائے ہن، او اہل تھی ڳئے، اوندا صحیح کم ہا، اونکوں اپریشیٹ کرݨا چاہیدے، او کم صحیح ݙے ڳئے، ٹھیک ہے نا۔ ایں حوالے نال میں ڳالھ کریساں کہ یار دوستو، مہربانی کرو، ٹھیک ہے نا، سیاست حد تک ہووے، سیاست کوں ذاتیات تے نہ گھنو، اور جیڑھے کم غلط انہاں کوں غلط آکھو، اساں وی آہدے ہیں، تساں وی آکھو۔ P T I یا P M L N, P D M کنے ٻاہر نکل کریں تے پاکستان دے واسطے سوچو، ایں ٹائم اداریں دے واسطے سوچو، ٹھیک ہے۔ پاک آرمی اگر پی ٹی I کوں سپورٹ کریندی پئی ہے تاں پاک آرمی صحیح ہے، اگر پی ایم ایل این کوں، پی ڈی ایم کوں سپورٹ کریندی پئی صحیح ہے، اگر ساکوں یا پی ٹی I کوں سپورٹ نہیں کریندی پئی تاں او غلط تھی ڳئی ہے۔ اگر پی ڈی ایم کوں سپورٹ نہیں کریندی پئی تاں او غلط تھی ڳئی ہے۔ اگر سپریم کورٹ ہے، پی ٹی I کوں سپورٹ کریندی پئی ہے تاں صحیح ہے، پی ٹی I کوں سپورٹ نہیں کریندی پئی تاں غلط ہے، جج سارے غلط ہن، او ایں ہن، فلان ہن، ٹھیک ہے نا۔ اگر پی ڈی ایم کوں سپورٹ کریندے پن تاں ٹھیک ہے، نہیں تاں نہیں۔ کجھ مہربانی فرماؤ یار، ٹھیک ہے نا، حقائق کوں سامݨے آنو، ٹھیک ہے نا۔ تے ایں نظریے کنے ٻاہر نکلو، پی ٹی I یا پی ڈی ایم کنے، ٹھیک ہے۔ پاکستان دے واسطے سوچو، پاکستان بݨ کریں تے، پاکستانی بݨ کریں تے پاکستان واسطے سوچو۔ میری یہ گزارش ہے۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔ السلام علیکم۔